ماشي الداخل. على بالي حاجة. Surtout les jeunes، على بالك راح يديروا في 2020. Ouais، انا عندي parce que على بالي كيف حضرت روحك. هذا هي الطاقة برك، ما المهم ريقل. وصحة عيدك ولا بخير، ان شاء الله يفوت علينا ان شاء الله بالصحة والعافية ان شاء الله. ما عيدوا نعيدوا الصحة والهنا ان شاء الله، ويمشوا بالعقل والطريق السلامة ان شاء الله، الناس اللي يمشوا بالعقل في عقلهم وكل، على كل حال وكل ان شاء الله، ونعيدوا الصحة والهنا ان شاء الله، صحة والهنا ان شاء الله. الشيخ صحيت صحيت بسلامه صحيت. روح بالعقل، لا بالسرعة، طبق قانون المرور، احترم اللافتات، فهمت اخي العزيز؟ هذه هي. انا سقوا غير بالعقل. روح بالعقل، ما la vitesse. مع الساعة بالعقل. بالعقل، لا بالسرعة. صحة. قانون المرور بالضبط. عنوان العيد مربوح ان شاء الله، كل سكواس غادي تسافر بخير وعلى خير. العيد يقرزن اي اكو جزائريين عند ملان، كل سكواس غادي تسافر الخير لهنا ان شاء الله. سلميرت نون. حلول سنة دقيقة نعود. حلول عيد الأضحى المبارك لسنة 2022 سطرت مصالح أمن ولاية بجاية مخططا أمنيا استثنائيا لتأمين يومي العيد المبارك، أين تم تسخير جميع الإمكانيات المادية والبشرية لتأمين يومي العيد من خلال تكثيف التواجد الميداني لقوات الشرطة بجميع المحاور الأساسية للطرقات، وخاصة صبيحة يوم العيد بتكثيف التواجد الميداني بالقرب من المساجد والمقابر. كما أغتنم هذه الفرصة لتقديم التهاني لكل الشعب الأمة العربية والإسلامية، عيدكم مبارك، كل عام وأنتم بألف خير، أعاده الله علينا بالخير وبركات إن شاء الله. وتبقى الأرقام الخضراء للأمن الوطني 15 48 17 في خدمة المواطنين ليلة نهار. صحة عيدكم. لا غير هذو الايامات الاخيرة تاع العيد الناس كاع مزروبه، les voyageurs مقلقين، زرب الدينا من بعد تهدي la vitesse، surtout طريق القصر surtout على تقريب les virages هذوك اللي تما donc واحد الله يبارك. ما قعدتوش كاينين professionnels، ما نقدرش نقول tout، ولكن قانون. حنا علاش ديما ركزوا الحملة تاعنا على les jeunes؟ Les jeunes هما اللي ديما مزروبين، ماذا به يسبق البيس الاخر ويروح يزيد يلم الاخر، هما الكبار الله يبارك على بالهم زانوا الاخر كلش. في تهدي السلامة في العجلة. هذيك يا كل عام وانتم بخير ان شاء الله، نعيدوا بالصحة والهنا ان شاء الله. ماذا بينا كاع يعيدوا فرحانين، ما كاينش نعيد ان شاء الله. ان شاء الله و bon courage، عليك السلامة ان شاء الله. شي بزاف 4000 على هذه لا مدنا كويس صح، لا يذنا كويس مي ذاك يموتنا مي قاعد يدرن صح، لا يذنا شنو لما غتموت ان شاء الله درن ذايا ان شاء الله يرسكو سك دي تفخر وعلى خير ذايا ديني ان شاء الله. ان شاء الله شاك سكو سك دي bonne santé ذايا، يعطيكم الصحة ذا كونوا من درزان مرغونا الله كاروتير. خطورة السرعة المفرطة خاصة ايام هذه الاخرين تاع العيد، la plupart حوادث المرور كاع اللي يصراو. ماذا بينا تروح بالعقل تلحق كان اللي الركاب اللي معاك راهم امانه معاك باش تلحقهم بخير ما متى ترجع لولادك كيما يقولوا سالم غانم كيما يقولوا. كي نديماري في مخنا déjà responsable. هذيك هي ممكن ال danger وين ماشي هنا على بالك جاية كاينه surtout كي تلحق البويره والاخرين طريق مفتوحة donc ماذا بك تلحق بكري دير la vitesse ومن بعد donc c'est pour ça روح بالعقل برك. حنا كي راهو au départ déjà حنا déjà في راسنا انها امانه. هذيك هي. ما تشوف تتعطل نص ساعة 4 ساعة 20 minutes ان شاء الله ساعة وتلحق. عيدكم مبارك كامل والعقوبة العام الجاي ان شاء الله ومرحبا بكم في اي وقت. التحسيسيه تاعنا ديما. شحال من خطره يجيو هكذا les obstacles ما تقدرش. انا ملي عندي permis صافي عامين. صح كنت لا لا كنت نسوق ال car 2010. معليش عامين شحال accident درت في العامين هذو؟ الحمد لله ما درت حتى une trace هكذا في ال pare-chocs ما درتهاش parce que علاه كي كنت نخدم بكري receveur واش كنت ندير؟ كنت الشيفور يسوق انا وانا نسوق من الهي كنت نعاس روحي كيف يدير الشيفور كيف يدير الاخر. بصح كاين la plupart دوكا كاين receveur دوكا تجيبو يروح يرقد parce que ما يتحملش الخدمة هذيك. بصح اللي يحب الخدمة هذيك لازم يديرها حساب à l'avance. انا شوف. انت وحدك اللي تروح وترجع aller-retour؟ نروح ونرجع للجزائر. ما تعياش ولا تعياش؟ صار الحمد لله pour le moment jamais جالي رقد في ال volant jamais. الحمد لله. الحمد لله يرقد يروح. الحمد لله الحمد لله في هذه الحاجة الحمد لله ما جاني رقاد ما جاني عيا. ان شاء الله كيما واحد الحمد لله ان شاء الله ان شاء الله بارك الله فيكم. وما تعيدوا بالصحة ولا ان شاء الله. هذا ما كان ان شاء الله بارك الله فيكم وانتم ثاني بارك الله فيكم وصحة عيدكم كاع ان شاء الله صحة.